ایں فضا اجڑدے ݙٹھا ہے۔ بھائی غلام عباس، میں آکھیا وسدا ݙٹھا ہے تے انج ݙٹھا ہے جو جنت چوں کپڑے آندے ݙٹھے۔ میں آکھیا وسدا ݙٹھا ہے تے انج ݙٹھا ہے جو جنت چوں کپڑے آندے ݙٹھے۔ وسدا ݙٹھا ہے تے انج ݙٹھا ہے جو نانے دی مہر تے سوار رسول نواساں کوں چا کے مدینے دے ڳلیاں سیر ودا کرویندا ہے۔ میں آکھیا سید آہدا، وسدا ݙٹھا تے انج ݙٹھا ہے، اے عباس دا علم ہے، اے سامݨے میݙے سید ٻیٹھن، اے پردے دے اندر بی بی بتول رتوکی ہی ٻیٹھی، محمد دی دھی پردے دے اندر موجود ہے۔ میں اپݨی سائݨ دی موجودگی اچ ہک لفظ آہداں، وت توں ہائے کر نہ کر، تیری مرضی دی ڳالھ۔ سید آہدا، اے 30 سپارے میں سر تے بھائی جان چائی کھڑاں، میکوں مولا دی عزت دی قسم ہے۔ مولا دے مہر یافتہ مداح خوانو، میݙی گواہی ݙیو، کائنات دا وݙا صابر اکبر دا بابا ہے نا سئیں، کائنات دا وݙا صابر علی اکبر دا بابا۔ لیکن میں قرآن سر تے چائے، میکوں ممبر شبیر دی قسم ہے، اکبر دے بابے توں وݙی صابر ہے زنجبار دی ملکہ۔ سوال تاں کر چا، سوال تاں کر چا، سوال تاں کر چا جو اکبر دے بابے توں وݙا صابر کیوں آکھائی؟ اے غازی دے کٹے بازواں دی قسم ہے، اکبر دے بابے کربلا اچ پتر مریندے ݙٹھے نے، او سائݨ جے شام اچ دھیاں مریندیاں ݙٹھیاں۔ ہک دفعہ ہتھ چا کے سر دا پرسہ ݙیویں، میں آکھیا وسدا ݙٹھا ہے تے انج ݙٹھا ہے۔ لالا جی، جݙاں اجڑن تے حالت کیڑھی آئی ہے؟ جݙاں آیا شام بازار، ہئی رسیاں وچ لاچار۔ سر دا پرسہ ݙے چھوڑے، سر دا پرسہ ݙے چھوڑے۔ اے آکھے عابد پتر بیمار، توں رت نہ رو، او میں علی ادا ہے، منہ والاں نال لکیندی۔ ہائے حسین، صدقے، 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 صدقے۔ اچھا، اچھا، توں رت نہ رو، او میں علی ادا ہے، منہ والاں نال لکے۔ بابا جی، 15 رجب، ادھ رات دا ویلا، ݙاݙی کوں دفنا کھڑے، جیڑھے ویلے دفنا کھڑا ہے، پھپھی کوں دفنا کھڑا ہے، ݙاݙی دے ہتھ چوں نپ کے آہدے، ݙاݙی آ وطن ول ڄلوں۔ بابا توقیر شاہ جی، تہاݙی جد امجد دی قسم ہے، جیڑھے ویلے آکھس، آ ݙاݙی میں وطن تے ول ڄلوں، علی دی دھی دی قبر تے متھا مار کے آہدی ہے، باقر جیویں، کیڑھا وطن، کہیں دا وطن؟ آہدے کیڑھا وطن، کہیں دا وطن؟ اماں، ݙاݙی اماں، وطن مدینہ، رسول دا شہر۔ بی بی آہدی میݙا مدینہ ایہو ہے، جتھاں رل موئی دی قبر ہے۔ اللہ گواہ ہے، سجاد دی منت کیتی سی۔ ہݨ سر دا پرسہ ݙیویں تاں فضہ رو کے آہدی ہے، رو ڳل میکوں لاوݨ ݙے، ایندی تربت تے ٻہوݨ ݙے، جیڑھے ݙینہہ بچدن ٻہوݨ ݙے، ایکوں کہیں وی آ پرچایا نہیں ہے، میں رڄ رڄ کے پرچے۔ صدقے، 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 صدقے۔ کیا بات ہے بھائی، جتنے ماتمی عزادار ویݨ کر کے روندے پئے ہو، تہاݙے تے دھیاں بتول دے راضی ہوون۔ مولا دی عزت دی قسم، حد مک ڳئی۔ میں آکھیا، حد مک ڳئی۔ آخری دفعہ عالیہ دی قبر تے بھائی غلام عباس ٻیٹھی نہیں، میݙی سیݨ جھݨ پئی۔ ان جھݨ پئی ہے، چہرے تے بار، آن دی ماں دی قبر تے ستی پئی۔ تڑپ کے آہدی، علی دی دھی، جنگل دا معاملہ ہے، اگر میں جنگل اچ مر ڳئی ہم تاں شکایت کیندی؟ قبر چ آواز آئی ہے مدینے والے سیداں دی۔ بی بی آہدی ہے، وت میݙی نوکری مکدی پئی ہے۔ بی بی آہدی ہے، کل تیݙی قبر تے پہرا نہ ݙیواں تاں ماں تے رنجی نہ تھیویں، میݙا اڄ آخری ݙیہاڑ۔ آہدے کلھا جنازہ پیا رہسی، مدد کیوں کون آسی؟ اللہ گواہ ہے، شریکۃ الحسین سیݨ دا میت قبر اچ کم ڳیا ہے۔ تڑپ کے آہدی، اماں توں کی غریب ہے، مدینے دا منہ کر، سݙ میݙے سجاد کوں، میݙا حسین دا ٻچڑا وݙا کریم ہے۔ صدقے، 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 سݙ میݙے سجاد کوں، میݙا زین العابدین وݙا کریم ہے۔ مولا دی عزت دی قسم، اتھے ذاکر پڑھدن جو اچے ٹبے تے آ کے چڑھی، اچے ٹبے تے آ کے چڑھی۔ نہیں، درجات بلند ہون سلطان العلماء علامہ غضنفر عباس تونسوی صاحب دے، انہاں دے درجات بلند ہون۔ شہزاد بھائی، بی ایل ساݙے کول خمسہ پئے پڑھدے ہن، میں ایویں سامݨے مجلس وچ بیٹھا، زنجبار دی ملکہ پئے پڑھدے ہن۔ انہاں آکھیا، اے ذاکر پڑھدن جو اچے ٹبے تے چڑھ کے مدینے دا منہ کر کے عقل مارس، انہاں لفظاں دا ثواب مالک علامہ صاحب دی قبر تک پہنچاوے۔ او چاچا جی پڑھدے پئے ہن، آہدن 11 دفعہ کوشش کیتی جو میں عالیہ دی قبر توں اٹھاں۔ 11 دفعہ کوشش کیتی، لنگراوے آلیو، نہیں اٹھی سڳی۔ 11ویں دفعہ ہتھ اتے چا کے چہرے دے ٻاہر جھڑ پئی ہے۔ ماتم کر کے آہدے، تیݙے اکبر دے جگر دی قسم ہے، میݙی سکت ختم تھی۔ بی بی آہدی، عالیہ ماں اٹھی نہیں سڳدی۔ اللہ گواہ ہے، بی بی آہدی اٹھی نہیں سڳدی تے مدینے دا رخ کر تے سݙ میݙے سجاد کوں۔ مدینے دا رخ کیتا سی، ماتم کر کے آہدی، باقر جی جلدی آویں، ݙاݙی مرݨ آلی ہے۔ میں صدقے تھیواں، اللہ گواہ ہے، انہوں حالت کیڑی آئی ہے۔ مولا دے منبر دی قسم ہے، 20 محرم کوں میݙے مولا کوں زہر ملی آئی ہے۔ 25 محرم دی فجر ویلے سݙیندی پئی آئی ہے۔ زندگی ہونے اللہ گواہ ہے، چار ݙیہاڑے تے میݙے مولا دے جگر دا خون آندا رہیا۔ بھائی غلام عباس، مولا دی عزت دی قسم ہے، تڑپدا پیا ہئی باقر دی جھولی اچ۔ اتھاں اٹھی بیٹھا ہے، شام دا منہ کر کے آہدے، رنجی نہ تھیویں، میں نہیں آ سڳدا، باقر بھڄیندا پیا۔ ہائے، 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 صدقے تھیواں، باقر بھڄیندا پیا۔ میݙے پنجواں امام کوں پتہ ہئی، لیکن تیݙے میݙے رووݨ واسطے میݙے بادشاہ نے ڳل کیتی، ڳل کر کے بابا جی جیڑھے ویلے میں آکھاں، اوں ویلے عالم قدن باہر دی ملکہ دے ہک ویݨ پڑھݨ ݙے، اوندے بعد زین العابدین دے ݙو ویݨ پڑھساں۔ منبر بھرا دے حوالے، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، مولا دی عزت دی قسم۔ سید آہدے، باقر لال، میݙے غسل کفن دی بعد اچ کریں۔ ارے بابا تے کیا کراں؟ سید آہدے، شام لڳا ونڄ، ونڄ ݙیکھ قبر تے او پئی مردی ہئی، جئیں ساݙے ڈھیر جنازے چائن۔ تیکوں رووݨ نہ آوے تاں میں پتھر تاں نہیں مارنے، میں تاں لفظ پڑھنے نے بھائی۔ لڳا ونڄ شام وچ ہݨ او پئی ٹردی ہئی، جئیں ساݙے ڈھیر جنازے چائن۔ بھائی جان اللہ گواہ ہے، اعجاز امامت نال میݙا پنجواں امام جیڑھے ویلے شام آئے، ݙاݙی دی قبر تے آئے، ݙٹھس تاں زنجبار دی ملکہ متھا رکھ کے روندی پئی ہئی۔ متھے تے ہتھ رکھ کے آہدے، السلام علیک یا جاریۃ السیدہ۔ او بتول دیاں دھیاں دے پردے بݨاوݨ آلی ݙاݙی، میں باقر دا سلام ہووی۔ اللہ گواہ ہے، اتھاں ݙیکھ کے آہدی، زندگی دراز ہووی، جھکا تھیا، ݙاڑھی لہہ پئی ہئی۔ باقر امام جھکا تھی آئے، زنجبار دی ملکہ باقر دے منہ تے بوسہ ݙتا سی۔ ودا عالیہ دی قبر تے جھڑ کے آہدی، قبر توں ٻاہر آ، باقر اکبر دیاں شکلاں کھڑا ݙیہدا۔ بی بی آہدی، انج لڳدے تیݙی قبر تے باقر نہیں، اڄ مدینے والا محمد آیا۔ ہائے، ہائے صدقے تھیواں، نوکراں، نوکراں زندگی دراز ہووے۔ جی چاچا جی نوکراں۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے۔ ایں ݙاݙی دا سر جھولی چ پاتس، جھولی چ پاتس، زنجبار دی ملکہ آکھے، غریب سمجھاس، پردیسݨ سمجھاس، ٻڈھڑی سمجھاس۔ میں ݙو ہکلاں مریندی رہی ہاں، ݙسا نا تیݙا بابا کیوں نہیں آیا؟ اللہ گواہ ہے، ݙاڑھی دے چٹے وال سر آلے چم کے نا، تڑپ کے میݙے امام آکھے، ݙاݙی، ناراض نہ تھیویں۔ اڄ چوتھی ݙیہاڑے میݙے بابے کوں زہر مل ڳئی۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں۔ سید آہدے، ناراض نہ تھیویں، اڄ چوتھی ݙیہاڑے میݙے بابے کوں۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں، میݙی سیݨ دا مہر یافتہ مذاق۔ بھائی غلام عباس می سمجھ ہے، بھائی صبر عباس۔ زہر اوکوں ݙتی نے جیڑھا اڳے وی اللہ توں موت ودا منگدا ہئی۔ اللہ واسطے ݙساؤ، اوکوں زہر ݙیوݨ دی کیڑھی لوڑ ہئی، جیندا جگر بازار کھا ڳئے۔ میں صدقے تھیواں، ماتمی عزادارو، سید آہدا چلو میں سجاد دا ویݨ پڑھدا، لیکن زنجبار دی ملکہ دا ویݨ سݨا۔ اللہ گواہ ہے بھائی نہیں سما، کیݙی قسمت ہئی، پنجویں امام دی جھولی میری سیݨ دا روح ٹر ڳیا۔ جنت دیاں حوراں آئیاں، غسل کفن دے بعد جنازہ رکھ کے کھڑا ہئی۔ فضہ دے چارے ٻچڑے آئے، قطار بݨا کے آہدن، پردیسی کون لڳدی ہئی؟ ماتم کر کے آہدے، ݙاݙے حسین دے بعد اساں ساریاں دی ݙاݙی ہے۔ ہائے۔ میں صدقے تھیواں، ݙاݙے حسین دے بعد اساں ساریاں دی ݙاݙی ہے۔ آہدے پڑھا جنازہ، بھائی جان اللہ گواہ ہے، ہݨ جیڑھا جنازہ پڑھاوݨ والا ہوندے، او ورثا دی اجازت منگدے۔ مائی ماء پچھاں منہ کیتا ہے۔ ماتم کر کے آہدا، داؤد اجازت ݙے، تیݙی ماں دا جنازہ۔ ہائے کر چا یار، ہائے کر چا۔ آہدے اجازت ݙے، تیݙی ماں دا جنازہ۔ آہدے مولا کیندی ماں، تساں کون ہو؟ آہدے میں تیݙا پنجواں امام آں، اے تیݙی ماں میمونہ ہے، فضہ ہے۔ آہدے پاؤ پڑھاؤ جنازہ، ساݙی نہیں تہاݙی ہے۔ بھائی جان جنازہ پڑھیج ڳیا۔ میݙی سائݨ، میݙی سائݨ دے ٻچڑے کول آ کھڑن، باقر امام دی منت کر کے آہدن، اساں کفن کوں ہتھ نہیں لیندے جو بتول دیاں جتیاں صاف کریندی رہی ہے۔ ساکوں کفن دے بند کھول ݙے، اساں ماں نال الویندے ہیں۔ بھائی شہزاد جیڑھے ویلے پتر قریب آئن، داؤد آہدے اماں، لفظ اماں نہیں مکا۔ بھاویں جو ٹر ڳئی ہئی، پلیندی تاں حسین کوں رہی ہئی۔ تڑپی ہے تے پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙا پتر تاں ہا شاہ پیر، جیندے بدن کوں کھا ڳئے تیر۔ سر دا پرسہ ݙے چا یار، سر دا پرسہ ݙے چا۔ جیندے بدن کوں کھا ڳئے تیر، اٹھا کربل بے تقصیر، توں ماں نہ سݙے، میں اجڑی ڳئی، تیکوں ول ول پئی ہٹکائے۔ صدقے، صدقے، صدقے۔ اللہ گواہ، اجازت کیتی تے مولا، ہݨ تک تہاݙی نوکری کریندی رہی ہے، اساں خوش رہے ہیں۔ مولا اجازت ہووے تاں اساں ماں دا میت وطن تے ݙیندے ہیں۔ بھائی جان استاد ہوݨی پڑھدے ہوندے ہیں نا، ہالے باقر امام جواب نہیں ݙتا۔ یا علی دی دھی دی قبر کںب ڳئی، قبر اچ آواز آئی، باقر ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوئے اوندے وطن تے میت گھن ویندے۔ بی بی آہدی ہے، میݙی اپݨی قسمت، میݙے 18 بھرا رل کے مر ڳئے۔ ہائے، ہائے صدقے تھیواں، صدقے تھیواں بابا جی، اللہ گواہ ہے، جنازہ ماں دا چا کے جیڑھے ویلے غریباں والے نیاز چا ڳن یار پیراں تلے آندے۔ مجلس پڑھݨ دا کوئی مقصد ہوندا۔ ماتمی دارو، اللہ گواہ ہے، اس رنگ نال جیڑھے ویلے چئی آندے ہیں، انہوں غریباں دے قبرستان جیڑھے ویلے میݙی سائݨ دا میت گزرا ہے۔ لالا جی، اتھاں ذاکر پڑھدے جو ڄاݨ کے رکھا نے، نہیں سید آہدا عباس دے علم تے ہتھ ہے۔ میں اکھیں نال پیر توقیر شاہ پڑھا ہے۔ جیویں جیویں معصومہ دی قبر دے نیڑے زنجبار دی ملکہ دا جنازہ آندا ڳئے، جنازہ آپے جھکدا ڳئے، جھکدا ڳئے، جھکدا ڳئے۔ جیڑھے ویلے اصغر دی بھیݨ دی قبر دے نال آئے، زنجبار دی ملکہ دے پتر پچھدن، اماں ݙسا، او جھکی جاہ تے قبر کیندی ہے؟ اے رسیاں والی بی بی کون ہے؟ تڑپ کے رو رو کے آہدی ہے، مظلوم حسین دی دھی ہے، جیڑھی ہݨ تائیں زخمی۔ سر دا پرسہ ݙے چا یار، سر دا پرسہ ݙے چا۔ جیڑھی ہݨ تائیں زخمی، میکوں رو رو کے آہدی ہے، توں ونڄ نہ ݙاݙی وطناں تے، تیکوں اپݨے نال سمے۔ ہائے۔ بابا جی، تساں سید ہو۔ پاݨی ݙتا جا کرو۔ میرے بھائی ہن ݙوہیں، بلکہ ترئے میݙے بھرا ہن، جیڑھے منبر تے بیٹھے۔ میݙی سائݨ دے مہر یافتہ مداح خوان۔ سید آہدا ہے، اے منبر حسین ہے، ایندی عزت ہے۔ میکوں منبر دی عزت دی قسم۔ شام دے ٻاہروں اوکوں دفنا کھڑا ہے، اوکوں دفنا کھڑا ہے۔ ہک حاجی ناصر عباس جملہ پڑھدا ہوندا ہئی، شہزادہ۔ او علامہ اسیر یاروی صاحب دا جملہ ہے بھائی جان۔ او پڑھدے ہوندے ہن کہ باقر امام شام دے ٻاہروں اوکوں دفنا کھڑا ہے، جیڑھی شام زندان اچ سجاد دے ہوندے اگر مر ونڄے ہا، تاں ایکوں ایویں چاوݨا پووے ہا جیویں حسین قاسم کوں چائے۔ ہائے ہائے، تیکوں سمجھ نہیں ہے میں کیا پڑھ ڳیا۔ میں صدقے تھیواں۔ چاچا جی مدینے والا ہے۔ جیڑھے ویلے مدینے والا ہے، حالت کیڑھی آئی؟ خون ختم تھی ڳیا ہے۔ ہݨ کہیں ویلے کروٹ تے تبدیل کریندا ہے، کہیں ویلے کروٹ تبدیل کریندا ہے۔ اللہ گواہ ہے، رت رووݨ والا امام آسمان دا منہ کر کے آہدے، واہ میݙا اللہ، اڄ کوئی میݙی عالیہ جئی بھیݨ ہووے ہا۔ ہائے۔ ہائے میں صدقے، اڄ کوئی میݙی عالیہ دی بھیݨ ہووے ہا۔ اللہ گواہ ہے، سجاد امام اے ڳل کیتی ہے۔ حویلی والا دروازہ کھڑکائے، آہدے باقر لال، میکوں چھوڑ ونڄ، دروازہ کھول، لڳدا ہے میݙے شام دے مہمان آ ڳئے۔ ہائے۔ ہݨ سجاد دا جنازہ آوݨا ہے، جنازے توں پہلے اتنا تیار تھی ٻہہ جو رت رووݨ والے امام دے جنازے تے کم از کم سر دا پرسہ ݙے چھوڑے۔ ماتمی ادارو، اللہ گواہ ہے، سید سجاد آہدے میݙی دھیاں، میکوں پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ ہائے کر چا یار، ہائے کر چا۔ میݙیاں دھیاں، میکوں پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی۔ بھائی جان، ڈھیر دھیاں میݙے مولا دیاں۔ بھراواں سمیت۔ شہزادہ جݙاں کوئی اپݨی حویلی چ وسدا ہووے نا، وت پاݨی ہک کول منگے، جݙاں پیو تے ݙکھ ہووے، پاݨی ہک کول منگے، پاݨی ہک کول منگے، وت دھیاں ساریاں بھڄ پوندیاں، پاݨی گھن آندیاں۔ اگر پیو تے ݙکھ نہ ہووے، جیکوں آکھسی اوہا ویسی۔ اگر پیو زخمی ہووے، آکھسی ہک کوں تے بھاویں پنج ہوسن، پنج کٹھے ٹر پوسن۔ جیڑھی پہلے گھن کے آسی، میکوں مولا دی عزت دی قسم ہے، سیدزادہ، میکوں غازی دے کٹے بازواں دی قسم۔ اللہ گواہ ہے، سجاد دی وݙی دھی پاݨی گھن کے آئی ہے، آ میݙا شام دا قیدی بابا۔ مولا دی عزت دی قسم ہے، دھی دے ہتھوں پاݨی تاں گھدا سی، جال جام منہ نال نس لایا، آہدے باقر جام ولا گھن آ۔ باقر امام ماتم کر کے آہدے بابا منگایا جو ہیوی، پیندا کیوں نہ؟ کربلا دے منہ کر کے آہدے ہائے او میݙا غریب بابا۔ آہدے بابا تیݙی امامت دی قسم ہے، رتوکا مائی تسا۔ ہائے۔ ہائے صدقے تھیواں۔ آہدے بابا تیݙی امامت دی قسم ہے، رتوکا مائی تسا، میݙے اندر ہی پاݨی نہیں ویندا۔ آہدے بابا جیڑھے ویلے پاݨی پیوݨ لڳدا، او تیں پنجویں قدم تلے آکھا، یا علی پاݨی ݙے، میکوں تریہہ کھا۔ ہائے کرو چا یار، ہائے کرو چا، ہائے کرو چا۔ میں صدقے دی، بابا دی جنازہ تیار ہے میݙے مولا دا۔ چلو میں بسم اللہ کراں۔ اللہ گواہ ہے ماتمی ادارو۔ باقر امام کوں سݙس۔ بھائی جان، اتھائیں میݙے مولا ہک اوکھی دی وصیت کیتی۔ بھائی غلام عباس، بھائی شہزاد، باوقار شیراز شاد، بڑی اوکھی وصیت کیتی۔ غازی، میں پڑھ گھناں تے ماتمی ہائے کر گھناں۔ شہزادہ، کوئی ہائے کرے تے بھاویں نہ کرے، جیڑھے چار بندے جنازہ چائی آندے وے نا، کم از کم اوہے ہائے کرے چا، جو اڄ لنگراواں چ ایں کوئی محسوس نہ کرے جو کہیں بے وارث دا جنازہ پیا آندا ہے۔ اللہ جی، اوئے، اوئے۔ ہائے، ہائے۔ میں صدقے تھیواں، میݙے بھرا دے لال دی اڳے زخمی ڈھیر۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، مولا دی عزت دی قسم ہے، ان پتر دے پاسے۔ ہائے ہائے، میں صدقے تھیواں، ان پتر دے پاسے ݙیکھ کے آہدے، باقر لال، میݙے بعد میݙے پیو دی عزاداری کریندا رہویں۔ اے ڳل کیتی ہے نا میݙے مولا، آہدے میݙے پیو دی عزاداری کریندا رہویں، میݙے بابے دے عزاداراں دا خیال رکھیں۔ اے ڳل ہی ہے نا، ایہو جیہا سوال کیتا سی، دھیاں چہرے تے ماتم کیتا ہے، تڑپ کے آہدے باقر، میکوں غسل آپ ݙیویں، تیکوں شام دے زخماں دا پتہ ہے۔ ہائے، ہائے صدقے تھیواں، آہدے میکوں کفن آپ پواویں، میݙے نال کٹھے کر۔ ہائے، میں صدقے تھیواں ماتمی ادارو، میکوں مولا دی عزت دی قسم ہے، پہلا کفن پاتے، ݙوجھا کفن بابا دی گھن آ پردیسی دا جنازہ، گھن آ زخمی دا جنازہ، گھن آ رت رووݨ والے دا جنازہ، اوندا جنازہ گھن آ جے ہتھکڑیاں والے ہتھاں تے رسیاں والی بھیݨ دا جنازہ چایا۔ اورے گھن آ، اورے گھن آ جنازہ۔ مولا واسطے ہک دفعہ ٻیٹھے رہسو یار، منت لو ٻیٹھے رہو۔ امام دے جنازے دا استقبال کر کے ولا ٻہہ ونڄے۔ میݙا دل ہے بابا توقیر شاہ، تیݙا دل ہووے تے تیݙے ݙاݙے سجاد دے جنازے دا اعلان لالا کراں چا۔ حضرات، 20 محرم دی زہر ملی۔ اڄ 25 محرم کوں جیڑھا دنیا توں ٹرے، او شام دے قیدی دا جنازہ آ ڳئے۔ جنہاں جنہاں باقر دے پیو دا منہ ݙیکھݨا ہووے۔ اڳاں گھن آ بھائی، اڳاں گھن آ بھائی، اڳاں گھن آ۔ منت لا، اڳاں گھن آ بھائی۔ اڳاں گھن آ جنازہ۔ اللہ واسطے رت رووݨ والے کوں رڄ کے روویں۔ ہک دفعہ جنازہ اڳاں گھن آ۔ میں صدقے تھیواں۔ میں صدقے تھیواں۔ بابا وقار شاہ، تہاݙے ݙاݙے دے وݙے ارمان ہن۔ اتنے سید ہو تہاݙے ݙاݙے دے، سیدزادہ، اللہ واسطے، اللہ واسطے ہک دفعہ میݙے نیڑے آویں۔ سیدزادے، تیݙے ݙاݙے دے وݙے ارمان ہن۔ اللہ گواہ ماتمی عزاداراں، باقر امام ہک ویݨ کیتے پیر جعفر شاہ۔ ݙاݙے دا جنازہ چائی ودے ہیں۔ میں صدقے تھیواں۔ آہدے رت کیویں روکاں ݙس باقر، رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں چوں وہندی، میکوں انج لڳدے بدمعاشاں وچ، میکوں انج لڳدے بدمعاشاں وچ میݙی ماء پئی اٹھ توں لہندی۔ مولا دی ذات دی قسم ہے، میݙے امام نے نو کفن پوائے۔ بھائی غلام عباس، اللہ گواہ ہے، باقر امام آہدے بابا ہݨ تے چپ کر۔ آہدے میݙا لال منت لا، منت لا، میکوں کفن پوا۔ سیدزادہ کڑیاں والا جنازہ ہے، کڑیاں والے جنازے والے سجاد باقر دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں کڑیاں پوا، میݙا چن بچ، ایہا ڳالھ جو دل کوں کھاندی، میں ملݨ بھیݨ معصومہ، میکوں بھیݨ توں شرم جو آندی، متاں او آکھے میں کہہ دے۔ مومنین تشریف رکھو۔ 25 صفر بمقام بی بی درکھاݨ والی دے مجلس آسی، جیندے وچ علی زین بخاری، دارا دین پناہ اور مولا دے کافی ذاکرین خطاب فرمیسن، ماتمی سنگت ہوسی۔ 25 صفر بمقام بستی درکھاݨ والی۔ اطمینان نال ٻہہ ونڄو بھائی، فوراً ٻہہ ڳئے کرو، مولا دے مجلس مکی نہیں۔ جلدی جلدی ٻہہ ونڄو۔ ہو لڳا نہیں کھڑا ٻاہروں۔ ٻاہروں دا اپݨا ہی لے آئی تھی میں۔ اچھا، میں ٻہہ ونڄاں نہیں۔